وافعل بنا ما أنت أهله فإنك أنت أهل التقوى وأهل المغفرة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأعلم الأكرم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. درود شریف پڑھو چا۔ اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه عدد كل معلوم لك دائما أبدا، وصل كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى جميع عباد الله الصالحين. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه. وقال تعالى في مقام آخر: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. وقال النبي صلى الله عليه وسلم: أبو بكر في الجنة، وعمر في الجنة، وعثمان في الجنة، وعلي في الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: الحسن والحسين سيدا شباب أهل الجنة. محمد از تو می‌خواهم خدا را، خدایا از تو عشق مصطفیٰ را، ایمان ما اطاعت خلفائے راشدین، اسلام ما محبت آل محمد است۔ واجب الاحترام شرفائے ملت، بزرگو، دوستو، بھائیو، عزیزو، اللہ تعالیٰ سب حضرات دی دینی پروگرام دے اندر حاضری منظور تے مقبول فرماوے۔ اڄ دا اے پروگرام خالص دینی، مذہبی، تعلیمی، تبلیغی، اصلاحی پروگرام ہے، جس دی غرض و غایت رضائے الٰہی ہے۔ تہاݙے علاقے دے نامور مدرسہ نور الاسلام بمقام نور شاہ تلائی دین دا پروگرام ہے۔ عزیز محترم مولانا عتیق الرحمن صاحب مدظلہ العالی اہتمام انتظام فرمیندے پئن۔ تساں حضرات بڑی محبت کریندے پئے ہو۔ اے عاجز پہلی مرتبہ ایں مدرسے حاضر تھئے۔ میکوں پتہ کوئے نہ ایں علاقے دے اندر اتنا وݙا دین دا درس ہے۔ ݙیکھ کے بڑی خوشی تھئی ہے، طبیعت باغ باغ تھی ڳئی ہے۔ اللہ تعالیٰ ایں مدرسے کوں دن دگنی رات چگنی ترقی ݙیوے۔ اللہ تہاݙے ٻچے کوں حافظ، قاری، عالم باعمل بݨاوے۔ اللہ ایں مدرسے کوں کامیاب فرماوے۔ جیڑھے حضرات تعاون کریندے پئے ہو، اللہ تہاݙے مال رزق دی برکت کرے، اللہ تہاݙے گھرانے تے رحمت کرے، اللہ تہاݙی دنیا چنڳی بݨاوے۔ میں دعا گو ہاں، اللہ میدان قیامت دے اندر پاک نبی دی شفاعت تہاکوں نصیب کرے۔ میرے بھائیو، دوست، بزرگو، دین دا مدرسہ، دین دا جلسہ ہوندے، سارا سال اے حضرات ٻچے کوں دین قرآن دی تعلیم ݙیندن، لیکن جلسے والے ݙیہاڑ وݙے حضرات دی تعلیم دا بندوبست ہوندے، ایکوں تعلیم بالغاں سݙیندن۔ اڄ تہاݙی تعلیم دا پروگرام ہے، اس واسطے میں آکھیے چھوٹے ٻال قریب نہ ٻہون، وݙے حضرات ٻہون، تہاݙے نال میں کجھ ضروری گزارشات کرݨین۔ دل تاں ہا جو بڑی تفصیل نال ڳل کریسوں، لیکن سیالے the time ہے، ݙیہاڑے چھوٹے ہن، تفصیل نال ڳل نہیں تھیندی۔ مختصر میں چند ڳالھیں عرض کرݨین، لیکن تہاݙی پوری توجہ دی ضرورت ہے۔ توجہ ہے یا کائنی؟ میرے دوست بزرگو، ساݙی اصل ضرورت دین ہے۔ دنیا دیاں ضرورتاں وی ٹھیک ہن، ہوون، زمین وی ہووے، کاروبار وی ہووے، باغ باغیچہ وی ہووے، دکانداری وی ہووے، ملازمت وی ہووے، چنڳا مکان، چنڳے کپڑے، روٹی ٻالیں کوں چنڳی کھواؤ، ݙدھ کھیر کھواؤ پلاؤ، لیکن میرے دوستو بزرگو، اے دنیا دیاں ضرورتاں ہن، اے وقتی ہن، عارضی ہن۔ اصل ضرورت ساݙی دین ہے، جیڑھا اڳلے جہان کم آسی۔ سچ ہے؟ ایں پاسوں والے نہیں آندے۔ سچ ہے؟ اے میری ڳالھ اوں ویلے سمجھ آسی، جیڑھے دنیا دی اکھ بند تھئی نا، تے دل والی اکھ کھل ڳئی۔ وت یاد آسی، تونسوی آیا ہا، ساکوں فکر مند کریندا ہا۔ اوں ویلے ساکوں یقین نہیں آیا، یار، اے تاں بڑا نظام ہے، بڑی زندگی ہے۔ میرے دوست بزرگو، مرݨ توں بعد بندہ مک نہیں ویندا، ٻیا جہان شروع تھی ویندے۔ اے جیویں ٻچہ ماں دے پیٹ وچ ہووے نا، تے دنیا دے پیٹ وچ آ ونڄے، وت اتھاں ٻیا جہان ہے۔ ماں دے پیٹ وچ دنیا سمجھ نہیں آندی، دنیا دے پیٹ وچ قبر سمجھ نہیں آندی۔ میرے دوست بزرگو، موت آوݨ والی ہے، موت اٹل حقیقت ہے، کوئی بندہ بچ نہیں سڳدا۔ بچ سڳدے؟ عالم تے موت ہے، جاہل تے موت ہے، حاکم تے موت ہے، محکوم تے موت ہے، امیر تے موت ہے، غریب تے موت ہے، مرد تے موت ہے، عورت تے موت ہے، چھوٹے تے موت ہے، وݙے تے موت ہے، کافر تے موت ہے، مومن تے موت ہے، نیک تے موت ہے، بد تے موت ہے۔ میرے دوست بزرگو، موت توں بعد وݙا نظام ہے، وݙا جہان ہے، اتھاں کامیاب او تھیسی جیندا عقیدہ سوہݨا ہوسی۔ میرا پیارا، غلط فہمی چ نہ راہویں۔ اے دنیا دے جھیڑے جھڳڑے سب مک ویسن۔ اے وقتی شے ہے۔ مرݨ توں بعد پتہ لڳسی عقیدہ کتنا ضروری ہے۔ مرݨ توں بعد اے نہیں پچھدے تیرا ناں کیا ہے۔ پچھدن؟ اے نہیں پچھدے تیری قوم کیڑھی ہے۔ اڄ توجہ قوماں بݨائی ودے، ساݙی اچی قوم ہے، ایندی گھٹیا قوم ہے۔ لیکن مرݨ توں بعد میرا پیارا، قوماں شوماں مک ویسنی۔ اے نہیں پچھدے تیرے پتر کتی ہن۔ اے نہیں پچھدے تیری زمین چوکھی ہائی۔ اے نہیں پچھدے تیرا باغ باغیچہ ہا۔ اے نہیں پچھدے تیرے کولوں پیسے دولت کتنی ہائی، سونا چاندی کتنا ہا۔ اے وی نہیں پچھدے دنیا دا ممبر ہاویں۔ الیندا نہیں وے۔ اللہ کریسی کتھائیں اڳلے جہان تیری میری ملاقات تھی پوسی، میں تیکوں یاد ݙیویساں۔ فقیر تیرے در تے آیا ہا، تیکوں سجاڳ کرݨ آیا ہا، تیکوں بیدار کرݨ آیا ہا۔ توں سمجھی ودیں بندہ مر ڳیا تے مک ڳیا۔ میں آہداں مرݨ توں بعد بندہ مکدا نہیں، مرݨ توں بعد ٻیا جہان شروع تھی ویندے۔ قبر دی زندگی ہئی میرا پیارا۔ توں سمجھی پئیں جو بندہ مر ڳئے تے مک ڳئے تے قبر مٹی دا ڈھیر ہے۔ نہ میرا پیارا، مٹی دا ڈھیر کائنی وی۔ اللہ دی قسم ہے، دنیا والی زندگی اوکھی سوکھی گزر ویسا، قبر حشر آخرت والی زندگی گزرݨ والی زندگی کائنی وی۔ جیڑھے سچے پیغمبر دا کلمہ تیں وی پڑھیے تے میں وی پڑھیے، صادق مصدوق نبی دا فرمان تیکوں سݨینداں، رحمت للعالمین، سید الاولین والآخرین، محبوب کائنات، محبوب رب العالمین، حضرت محمد کریم علیہ الصلوۃ والسلام دا سچا ارشاد ہے، سچی زبان چوں نکلی ہوئی سچی بات ہے۔ میرا عقیدہ ہے، نبی آپوں ٻولیندا نہیں۔ اللہ پاک ݙسیندے تاں پیغمبر ٻولیندے، اللہ نہ ݙسے تاں پیغمبر ٻولیندا کائنی۔ سچے نبی دی سچی بات تیکوں سݨیندا پیاں۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، القبر روضۃ من ریاض الجنۃ او حفرۃ من حفر النیران۔ قبر کوں مٹی دا ڈھیر نہ سمجھیں، قبر یا جنت دا باغ ہے یا جہنم دا ٹویا۔ تیری مرضی، عقیدہ سوہݨا بݨا تے عمل سوہݨا کر، تیری قبر جنت دا باغ بݨ ونڄے۔ تیری مرضی، برا عقیدہ بݨا، برے کم کار کر جو تیری قبر جہنم دا ٹویا بݨ ونڄے۔ اے تیݙی مرضی تے چھوڑ ݙتس۔ میرے پیارے دوست بزرگو، میں تہاݙی خیر خواہی واسطے آیا۔ تہاݙے نال میری رشتہ داری تاں کائنی، زمین سانجھی کائنی، کاروبار دی شراکت ہی کائنی، لیکن تیݙا میݙا کلمہ تاں ہک ہے۔ ٻولے نہیں۔ ساݙا نبی سوہݨا تاں ہک ہے، خدا تاں ہک ہے، ساݙی کتاب قرآن پاک تاں ہک ہے۔ سچ ہے؟ دین مذہب تاں ہک ہے۔ کجھ نہ کجھ علاقائی رلدے یار، زبان ہی تیݙی میݙی میرے خیال ہک ہے۔ ایویں ہے کائنا؟ الیندے نہیں وے۔ وݙی نسبت دین آلی وی، وݙی نسبت کلمے آلی وی، وݙی نسبت سوہݨے نبی آلی وی۔ میں تیکوں مبارک ݙیندا، اللہ تیکوں شان آلے نبی دا امتی بݨائے۔ نسبت دا خیال کر، میں تیݙی بھلائی واسطے آیا، تیݙی خیر خواہی واسطے آیا۔ میرا پیارا عقیدہ سوہݨا بݨا۔ اللہ پاک کوں منݨے تے واحد لا شریک منݨے، خدا دا بھائیوال نہ بݨاویں۔ شرک خطرناک جرم ہے۔ ہر جرم قابل معافی وی، شرک دی معافی کائنی وی۔ خدا کوں من، واحد لا شریک من، تنے تنہا من، اوندا خاندان کائنی، اوندی برادری کائنی، اوندے بیوی بچے کائنی، اوندے والدین کائنی، اوندا ساجھی کائنی، اوندے برابر کائنی، اوندا شریک کوئنی، اوندا ہمسر کوئنی۔ میرے دوست بزرگو، ہر کہیں تے فنا ہے، میرے رب تے فنا کائنی۔ اللہ اپݨی ذات اچ اکیلا، اللہ اپݨی صفات اچ اکیلا، اللہ اپݨے اختیارات اچ اکیلا، اللہ اپݨے تصرفات اچ اکیلا، حکومت اچ اکیلا۔ توں میں رب دی مخلوق ہے، ساری دنیا رب دی محتاج ہے، اللہ پاک کہیں دا محتاج نہیں۔ سچ ہے؟ تیکوں میکوں بݨاوݨ والا؟ محبت نال آکھ چا یار۔ تیکوں میکوں بݨاوݨ والا؟ پیدا کرݨ والا؟ روزی ݙیوݨ والا؟ اولاد ݙیوݨ والا؟ پتر ݙیوݨ والا؟ دھیاں ݙیوݨ والا؟ امداد کرݨ والا؟ فتح ݙیوݨ والا؟ شکست ݙیوݨ والا؟ بارش وساوݨ والا؟ دریا چلاوݨ والا؟ زمین وچوں انگوری پیدا کرݨ والا؟ پاݨی دے قطرے تے تیݙی میݙی سوہݨی شکل بݨاوݨ والا؟ دھیاں ݙیوے اوندی مرضی، پتر ݙیوے اوندی مرضی، جوڑے جوڑے ݙیوے اوندی مرضی، ݙے کے ولا گھنے اوندی مرضی، کجھ نہ ݙیوے اوندی مرضی۔ میرے پیارے دوست بزرگو، جیڑھا خدا اتنے اختیارات دا مالک ہے، اوندا ساݙے اتے حق ہے، اساں عبادت کروں تاں خالص اللہ دی کروں۔ غیر دی عبادت نہ کریں، غیر دے سامݨے متھا نہ ٹیکیں، غیر دی منت منوتی نہ ݙیویں۔ میرا پیارا، غیر دے دروازے تے طواف نہ ونڄ کریں۔ نماز پڑھ اللہ واسطے، روزہ رکھ اللہ واسطے، حج کر اللہ واسطے، طواف کر اللہ واسطے، منت منوتی ݙے اللہ واسطے، ذکر فکر کر اللہ واسطے، صدقہ ݙے اللہ واسطے، خیرات ݙے اللہ واسطے، جھولی پھیلا اوندے سامݨے۔ ساری کائنات منگݨ والی ہے، اکیلا خدا پوری دنیا کوں ݙیوݨ والا ہے۔ سچ ہے؟ اوندے بعد میرے دوست بزرگو، سارے نبیاں کوں منݨے، سب سچے۔ حضرت آدم علیہ السلام توں لے کے تے ساݙے پیارے آقا تک سب سچے۔ سارے نبیاں کوں من، سارے رسولیں کوں من، سارے پیغمبریں کوں من، سارے آسمانی کتاباں من، اللہ دے سارے فرشتے من۔ میرے دوست بزرگو، جنت کوں من، جہنم کوں من، تقدیر کوں من، آخرت کوں من، قبر کوں من، قبر دی زندگی کوں من۔ میرے دوست بزرگو، سارے نبیاں کوں من، لیکن آمنہ دے لال کوں نبیاں دا سردار من۔ سچ ہے؟ سوہݨے دی عظمت والا عقیدہ ضروری ہے۔ اللہ تیکوں میکوں شان والا نبی عطا کیتے۔ میرا عقیدہ، میرے وݙے بزرگیں دا عقیدہ، سب اہل سنت والجماعت دا عقیدہ، مدنی کریم 14 طبقاں دے سردار، ݙوہاں جہاناں دے سردار، نبیاں تے رسولاں دے سردار، نور تے بشر دے سردار، اولین تے آخرین دے سردار، کارخانہ کائنات دے اندر پاک پیغمبر جیسی ہستی نہ اڄ تک پیدا تھئی، نہ قیامت تک پیدا تھیسی۔ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، سوہݨے دا درجہ رب توں گھٹ ہے تے رب دی ساری مخلوق توں ودھ ہے۔ اللہ ساݙے نبی کوں اچا مقام عطا کیتا۔ اللہ ساݙے نبی کوں وݙا اعلیٰ درجہ عطا کیتا۔ پچھلے نبی سچے ہن مگر ساݙے نبی دی برابری نہیں کرے۔ سچے؟ اگر حاضر ٻیٹھے تے میں چند افضلیت والیاں دلیلاں قرآن مجید جو پیش کر ݙیواں تاکہ تیکوں یقین آ ونڄے۔ کئی کئی لوگ میکوں آہدن، تونسوی توں اپݨے نبی کوں باقی نبیاں کنے کیوں ودھیندیں؟ میں کہ میرا پیارا، میں نہیں ودھیندا، میرا خدا آپ ودھیندے۔ سمجھ آئی؟ چند قرآنی آیتاں برکت واسطے پڑھوں تاکہ تیکوں یقین آ ونڄے، سوہݨے نبی دی عظمت والا ساݙا عقیدہ سچا ہے۔ پڑھوں چا؟ اللہ ساݙے نبی دے کئی منصب قرآن دے اندر بیان کیتن۔ او منصب کہیں ٻئے پیغمبر کوں خدا نہیں عطا کیتے۔ اللہ سوہݨے نبی دی عظمت کوں بیان پیا فرمیندے۔ او والضحیٰ واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، وللآخرۃ خیر لک من الاولیٰ، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اے میرا پیغمبر، میں تہاکوں اتنا عطا کریساں، اتنا عطا کریساں جو تساں راضی تھی ویسو۔ اے وعدہ خدا ساݙے آقا نال کیتے، ٻیا کہیں پیغمبر نال نہیں کیتے۔ سچ ہے؟ جلدی ٻول یار۔ اللہ پیغمبر دا ہک ٻیا عہدہ بیان پئے فرمیندن، او وی قرآن مقدس دے اندر ہے۔ پتہ نہیں تیکوں کہیں ݙسے یا نہیں ݙسیا۔ اللہ سوہݨے کوں خطاب کر کے فرمائے، اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ اے میرا پیغمبر، نمازاں ادا کرو، اے میرا پیغمبر، تلاوت کرو، اے میرے پیغمبر، تہجد دیاں رکعتاں وی ادا کرو۔ جݙے قیامت دا دن آیا، میرا وعدہ تھی ڳیا، میں اپݨے محبوب کوں مقام محمود عطا کریساں۔ سبحان اللہ۔ اے مقام وی میرے آقا کوں ملدا پئے، ٻیا کہیں نبی کوں نہیں ملدا۔ اے مقام تے فائز تھی کے سوہݨا سفارش کریسی، اللہ اپݨے محبوب دی سفارش قبول فرمیسی۔ سچ ہے؟ جلدی ٻول یار، اچی ٻول یار۔ ہک ٻئے عہدے دا اعلان وی اللہ قرآن پیا بیان فرمیندے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ لوگو، میں اپݨے نبی کوں ختم نبوت دا تاج پوا ݙتا۔ حضرت آدم سچا ہے، ختم نبوت دا تاجدار نہیں۔ حضرت ابراہیم سچا ہے، ختم نبوت دا تاجدار نہیں۔ حضرت موسیٰ سچا ہے، لیکن ختم نبوت دا تاجدار نہیں۔ حضرت عیسیٰ سچا ہے، لیکن ختم نبوت دا تاجدار نہیں۔ اللہ پاک نے ختم نبوت دا تاج پوائے تاں صرف میرے آقا نوں پوائے۔ سبحان اللہ۔ جیڑھا ساݙے نبی دا کلمہ پڑھے تے آکھے میں ختم نبوت دا عقیدہ نہیں منیندا، ایندا ایمان کائے نہیں۔ سچ ہے؟ سچ ہے۔ الاؤ چا یار۔ مل کے نہیں الیندا۔ اور اے ختم نبوت دے عقیدے دی برکت نال میرے دوست بزرگو، سوہݨے نبی دی نبوت اے ہمیشہ راہوݨی ہے۔ اور قرآن مجید آخری کتاب ہے، سوہݨا محمد آخری نبی ہے، تساں آخری امت ہو، نبی دی شریعت آخری شریعت ہے۔ قیامت تک کلمہ چلسی، سوہݨے محمد کریم دا چلسی۔ سچے نبی، عظمت والے نبی دی آمد توں بعد نہ کہیں ٻئے نبی آوݨے تے نہ کہیں دی ساکوں ضرورت ہے۔ منیندے ہو؟ ٻولیندے نہیں وے؟ اتھوں معلوم تھیندے جیڑھے عہدہ زائد مل ڳئے، پچھے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دی شان ودھ ڳئی ہے کائے نہ؟ کجھ نہیں ٻولیندا۔ میں آہدا کائنات کٹھی کر، سوہݨے مدنی دے مقام دی برابری کوئی نہیں کریندا۔ وقت ہووے ہا تاں میں مزید ڳل کوں کھولاں ہا۔ عقیدے دی ترجمانی ٻیٹھا کریندا۔ میرا عقیدہ، میرے وݙے بزرگیں دا عقیدہ، میرے جد امجد علامہ عبدالستار تونسوی دا عقیدہ، اکابر علماء دیوبند دا عقیدہ، تمام اہل سنت والجماعت دا عقیدہ، مدنی کریم 14 طبقاں دے سردار، ݙوہاں جہاناں دے سردار، نبیاں تے رسولاں دے سردار۔ میں تاں روز اعلان ودا کریندا، 14 طبقے ہک پاسے، ݙوہیں جہان ہک پاسے، نبی تے ولی ہک پاسے، غوث تے قطب ہک پاسے، نور تے بشر ہک پاسے، عرشی فرشی ہک پاسے، عرش تے کرسی ہک پاسے، خانہ کعبہ ہک پاسے، بہیت برین ہک پاسے، اعلیٰ علیین ہک پاسے، تے اکیلا جناب محمد مصطفیٰ ہک پاسے۔ سارا کارخانہ کائنات دا میرے پاک پیغمبر دے علم تے کمال تے جمال تے بزرگی دا مقابلہ نہیں کریندا۔ خدا دی ساری خدائی کٹھی کر، ساری خدائی دی شان گھٹ ہے۔ اللہ دی قسم ہے لوگو، کلے محمد دی شان ودھ۔ محمد رسول اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ اللہ اکبر۔ نہیں بھئی بزرگاں دے، تونسوی زندہ باد نہیں، سوہݨے نبی دی شان زندہ باد۔ تونسوی تے نبی دی غلامی چ ناں ودا لکھویندے۔ کتھائیں میکوں سوہݨے دی شفاعت نصیب تھی پووے۔ میں تاں آقا دی عظمت کوں ٻیٹھا بیان کریندا۔ اللہ نے میرے آقا کوں اچا مقام عطا کیتے۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ۔ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ سوہݨے دا درجہ رب توں گھٹ ہے، خدا دی ساری مخلوق توں ودھ ہے۔ سبحان اللہ۔ ایں توں زیادہ توں کیا آہدیں، میں کیا آکھاں؟ لیکن ایں عقیدے دی تھوڑی جہی مزید وضاحت دی ضرورت ہے۔ کروں چا؟ تھکے تے نہیں ٻیٹھے؟ ٹائم ہے؟ سوہݨے نبی علیہ السلام دی افضلیت دا عقیدہ، سوہݨے نبی علیہ السلام دی فوقیت دا عقیدہ، سوہݨے نبی علیہ السلام دی انبیاء تے برتری والا عقیدہ، سوہݨے نبی علیہ السلام دی منفرد شان والا عقیدہ، سوہݨے نبی دی اعزازی عظمت والا عقیدہ ہووے۔ تھوڑی جئی مزید وضاحت دی ضرورت ہے۔ کروں چا؟ پچھلے بندے نہیں آندے جیڑھے اچے ٻیٹھے ہوندے۔ تساں سارے جھکے ٻیٹھے ہوئے، تہاݙی وجہ کنے تے میں تلے ٻہہ ڳیا۔ میں کہیا یار سارے بندے اتے ٻیٹھے، اے پچھوں وݙے سارے بزرگ علماء آئے ٻیٹھے ہن۔ میں کرسی تے چڑھ ٻہواں یار، میکوں زیب نہیں ݙیندا۔ میں کہ سارے مسلمان بھرا برابر ہیں، کٹھے ٻہسوں۔ ٹھیک ہے؟ پچھے عقیدے دی ذرا ترجمانی تھیوے یا نہ تھیوے؟ لیکن کاغذ قلم چائی ودیں تاں لکھ ونڄ۔ واہ واہ۔ جے حافظہ مضبوط ہے تاں وت یاد کر ونڄ۔ قلب و جگر اچ جگہ ݙے۔ ہو سڳدے ایویں عقیدے دی ترجمانی تیکوں کوئی نہ کر ݙیوے۔ کروں چا؟ الیندے نہیں وے۔ یار میکوں پیسے پیا منگدا، نہیں وے الیندے۔ پیسے تے چس نہیں وے کیتی مدرسے دی یار۔ مدرسے تے چس نہیں وے کیتی۔ اڳے ݙیندے ہو ماشاءاللہ، قاری صاحب مولانا آہدے پئے ہن۔ اللہ تہاکوں ٻہوں ݙیوے، اللہ تہاکوں برکتاں ݙیوے، اللہ اتنا ݙیوے سنبھال ہی نہ سڳو۔ لیکن اڄ چس نہیں وے کیتی، کیتی وے؟ ٻولیندے نہیں وے۔ چس کائے نہیں وے کیتی یار، میکوں چس نہیں۔ میں چندے والا بندہ ہاں تاں نہ میں چندے منگدا وداں، نہ میکوں طریقہ آندے۔ لیکن ہک بندہ ایں پاسوں اتھوں، ہک بندہ ایں پاسوں، ہک بندہ اتے جیڑھا تھلے تے ٻیٹھے اتھوں۔ اے ترائے بندے کھڑے تھیوݨ تے 10، 10 ہزار لکھواوݨ۔ ٹائم کائے نہیں، 1 منٹ ٹائم ہے، 1 منٹ۔ وت توں ݙیسیں، وت گھنݨ والا کوئی نہ ہوسی۔ ترائے بندے۔ 10 ہزار۔ لکھائے قاری صاحب، مولانا؟ ہاں، لکھائے۔ لکھوا ݙیو، پچھے چا ݙیوائے۔ ایں پاسوں بندہ نہیں اچا۔ ٹائم کائے نہیں میرے کنے صاحب، وقت ضائع نہ کر۔ جلدی جلدی، نعرہ تکبیر۔ ایں بزرگ دا، بزرگ تھوڑی جئی ݙاڑھی ودھاوݨی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوڑی جئی مہربانی، کھڑا ہو، کھڑا ہو۔ ماشاءاللہ۔ میرے تے احسان لاؤ۔ سوہݨے دی شفاعت نصیب تھیسی۔ ودھیسو۔ واہ، اللہ ایں جوان دی زندگی اچ برکت۔ اللہ انہیں میری عزت کیتی ہے، توں انہیں دی عزت۔ اتوں تھلے توں بندہ نہیں اچا۔ تھلے توں بندہ اٹھے، 10 ہزار مدرسے، تہاݙا اپݨا مدرسہ، میرا نہیں۔ جلدی کر، ٹائم کائے نہیں میرے کنے یار۔ جلدی نہیں اٹھدا تاں میں دعا منگدا۔ نہیں، نہیں، اتھوں اٹھو، اتھوں۔ او لکھائے نے ݙوہیں بندے دے ناں۔ او قاری صاحب، توں مٹھا بلا یار۔ یار، اے نہ کنارے۔ ناں لکھ لو انہاں بزرگاں دا۔ قاری صاحب دا ناں لکھا، او نوجوان دا ناں لکھا۔ اللہ انہیں جتنے بندے اٹھے انہیں میں فقیر دی عزت کیتی ہے، تیرے دین دی برکت۔ اللہ انہیں کوں سوہݨے نبی دی شفاعت نصیب کر، انہیں دی زندگی اچ برکت کر، انہیں دے ایمان اچ برکت کر، انہیں دے عمل صالح اچ برکت کر، انہیں دے ٻچے اچ برکت کر، انہیں دے کاروبار اچ برکت کر، انہیں کوں سوہݨے عقیدے تے استقامت ݙے۔ اچی آمین تاں آکھ چا۔ اتنی کنجوسی تاں نہ کر یار۔ میرے بارے دعا کر، اللہ میکوں ایمان تے استقامت ݙے۔ اللہ کلمے والی موت ݙے۔ اچی آمین آکھ۔ اچے عقیدے تے ترجمانی ہووے۔ کروں چا؟ افضلیت والا عقیدہ بیان ٻیٹھا کرینداں۔ توجہ کریں۔ توجہ ہے؟ موسم ٻہوں ٹھاری پئی نا۔ اچھا، اساں راضی نہیں سے تھیندے۔ اڳے روندے ودے ہن، ہنجے گرمی ہے، گرمی ہے، گرمی ہے، گرمی ہے۔ ہݨ روندے ودے ہن، سردی ہے، سردی ہے، سردی ہے، سردی ہے۔ اکثر بندے میں کہ یار، سردی دی خیر ہے، سر دردی نہ ہووے۔ سردی نعمت ہے اللہ دی۔ ݙو چار ݙیہاڑے بعد آندی پئی ہے انشاءاللہ گرمی شریف، اور تیری طبیعت سیٹ کریسی۔ ہر حالت وچ اللہ تعالیٰ شکر ہے۔ اللہ دی حکمت ہے، اللہ دے راز ہیں۔ او جو فیصلہ فرمیندے سچ ہے، جو فرمیندے حق ہے، اوندے اندر مخلوق دا فائدہ ہے۔ پچھے عقیدے تے ترجمانی ہووے، توجہ کر، جیویں سوہݨے نبی دا درجہ تمام نبیاں کنے زیادہ۔ توجہ، توجہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بابا عمر دراز۔ سبحان اللہ۔ جیڑھے بندے آندے پئے نے، ٻاہیں تے جاہ ݙیو، جاہ ݙیو۔ باقی ہݨ تے نہ ݙیکھو، اے تھاں تہاݙے علاقے دے بندے۔ نواں بندہ میں آں، تھوڑ تے ݙیکھو۔ میں عقیدے دی ترجمانی پیا کرنا، ہووے؟ ٻول چا، ٻول چا۔ جیویں سوہݨے نبی دا درجہ سارے نبیاں کنے زیادہ، ایویں نبی دے فرمان دا درجہ باقی نبیاں دے فرمان کنے زیادہ۔ سچ ہے؟ اڄ دیوبندی دا وعظ ہی سݨ تے کہیں نہ سݨایا ہوسی۔ جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے اچا ہے، ایویں سوہݨے نبی دے فرمان دا درجہ باقی نبیاں دے فرامین کنے وی اچا ہے۔ میرے نبی دی حدیث دا درجہ باقی نبیاں دی حدیث کنے وی اچا ہے۔ سچ ہے؟ جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے اچا ہے، ایویں ساݙے نبی دی کتاب قرآن دا درجہ باقی نبیاں دی کتابیں کنے اچا ہے۔ سچ ہے؟ جلدی الا۔ جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے اچا ہے، ایویں نبی دی ازواج مطہرات دا درجہ باقی نبیاں دی ازواج کنے اچا۔ جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے اچا، ایویں سوہݨے نبی دی جماعت دا درجہ باقی نبیاں دی جماعت کنے وی اچا۔ بے شک۔ کئی نبی دے صحابہ سوہݨے محمد دے صحابہ دی برابری نہیں وی کرے۔ جیویں سوہݨے نبی دا درجہ باقی نبیاں کنے اچا ہے، ایویں ساݙے نبی دی اہل بیت دا درجہ باقی نبیاں دی اہل بیت کنے وی اچا ہے۔ اگر ابو بکر نبی دا صحابی ہے تاں ایں جوان دی برابری کئی نبی دا صحابی نہیں وی کرے۔ اگر حسین نبی دا نواسہ ہے، ایجھی شان والا نواسہ ہے، کئی نبی دا کائی نہیں۔ سچ ہے؟ جیویں عائشہ تے خدیجہ پیغمبر دیاں ازواج ہن، جیویں نبی دا درجہ اچا ہے، نبی دے بیویں دا درجہ ہی باقی نبی دے بیویں کنے اچا ہے۔ سچ ہے؟ اگر عالم لوگ ٻیٹھن تاں ہک ٻیا نکتہ ݙیواں چا؟ ݙسوں چا؟ کیا خیال ہے مارکا، جیڑھی عورت نبی دے نکاح وچ آ ونڄے، او مومن دی ماں نہیں بݨدی؟ بݨدی ہے؟ الو ایݙو والے، او سامݨے والے، میرے پچھوں والے، الو۔ بݨدی ہے؟ اماں عائشہ۔ یار، اتھاں نور شاہ تلائی مدرسہ نور الاسلام، اتھاں تاں ہر مہینے میرا وعظ ضروری ہے۔ اتھاں تاں ضروری ہے۔ ضروری ہے۔ او اللہ دا ولی آ، کئیں تیکوں آکھیے جو جیڑھی عورت کہیں نبی دی بیوی بݨ ونڄے، او مومن دی ماں بݨ ونڄے؟ کئیں تیکوں آکھیے؟ واہ، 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 یار، واہ۔ اللہ آکھے۔ افسوس تو نے مجھ کو سمجھنے میں دیر کی، میں خوددار تھا بلا کا مگر بے وفا نہ تھا۔ سنڄاتا نہیں وی تاں، سنڄاݨ نہیں وی پیدا کیتی، تعلق نہیں وی پیدا کیتا۔ ایں مدرسے دی بنیاد تاں ساݙے حضرت نانا سئیں رکھ ڳئے ہن۔ اتھے تشریف گھن آندے رہ ڳئے ہن۔ پر پتہ نہیں ہݨ مولوی عتیق تے اکھ کھلی ہے، پتہ نہیں کیویں میکوں سنڄاݨ کیتے اس۔ خبر کتھوں ڳولے اس۔ قاری کوثر صاحب ساݙے عزیز ہن، ایندے کوئی کوٹ ادو دے۔ انہیں میکوں فرمایا، قاری کوثر صاحب، اتھاں مدرسہ ہے، توں ٹائم ݙے۔ میں انہیں دے آکھݨ تے آیا، میں اتھاں، اچھا، ٻیا تہاکوں ݙساں، میں اتھاں کݙہیں نہیں آیا۔ میکوں تاں اڄ پتہ لڳے، اتنا وݙا اتھاں شہر بݨیا کھڑے۔ میں تاں وݙے توں گزردا، میں کیتے ݙو چار گھر ہن۔ او شاید نہیں، اے تاں وݙا سارا شہر بݨیا کھڑے اندروں۔ تساں لکے پئے ہو اندروں۔ اندروں آیا تاں وݙا دین دا درس کھلیا پئے۔ ماشاءاللہ، ہاں، ٹھر ڳئے سارا۔ اللہ ایکوں بڑی ترقی ݙیوے، مبارک ݙینا۔ تساں حضرات تعاون کریندے پئے ہو، اتنا وݙا درس چلائی پئے ہو۔ اللہ تہاݙے جذبے کوں قبول کرے۔ اللہ تہاݙے مال رزق کی برکت کرے۔ میرا پیارا، ہݨ توں سݨ۔ جیڑھی بی بی کہیں نبی دے نکاح اچ آوے، او مومنے دی ماں نہیں وی بݨدی؟ کجھ سمجھ آئی ہے؟ اے تاں صرف میرے نبی دی نسبت نال شان اچو تھئی ہے۔ تاں ڳل سمجھ نہیں آئی؟ آکھے تاں کھول چھوڑا ڳل کوں۔ حضرت آدم دی بیوی، حضرت آدم دی بیوی ہے، لیکن مومناں دی ماں نہیں۔ ہاں۔ حضرت نوح دی بیوی، نوح دی بیوی ہے، مومناں دی ماں نہیں۔ حضرت ابراہیم دی بیوی، ابراہیم دی بیوی ہے، مومناں دی ماں نہیں۔ حضرت داؤد دی بیوی، حضرت داؤد دی بیوی ہے، مومناں دی ماں نہیں۔ حضرت موسیٰ دی بیوی، حضرت موسیٰ دی بیوی ہے، مومناں دی ماں نہیں۔ حضرت عیسیٰ جݙاں تشریف گھن آئے ہن، انہیں شادی کیتی کائے نہیں۔ آسماناں تے تشریف گھن ڳئے، زندہ حیات موجود ہن، قیامت دے قریب دوبارہ تشریف گھن آسن۔ جیلے آسن، جیلے آسن، پچھے شادی فرمیسن۔ حضرت عیسیٰ جیلے شادی فرمیسن، انہیں دی گھر والی، انہیں دی گھر والی ہوسی، لیکن او وی مومناں دی ماں نہیں۔ اے اللہ نے میرے نبی دی نسبت نال شان اچی کیتی ہے کہ ساݙے نبی دا گھر والیاں ازواج مطہرات کائنات دے مومنیں دا ماواں بݨ ڳئے۔ سبحان اللہ۔ النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ خدیجہ مومناں دی ماں ہے، سودہ مومناں دی ماں ہے، عائشہ مومناں دی ماں ہے، حفصہ مومناں دی ماں ہے، ام حبیبہ مومناں دی ماں ہے، ام سلمہ مومناں دی ماں ہے، صفیہ مومناں دی ماں ہے، میمونہ مومناں دی ماں ہے، جویریہ مومناں دی ماں ہے، زینب مومناں دی ماں ہے، ݙوجھی زینب مومناں دی ماں ہے۔ میرے پیارے دوست بزرگو، سارے نبی دی ازواج مطہرات دی شان ہے کہ اے کائنات دے مومنیں دیاں ماواں ہن، ٻنہیں نبی دے گھر والے کوں اے مقام نہیں ملیا۔ اے ڳل سمجھدا ٻیٹھا جو سارے نبی دا درجہ ہر اعتبار نال اچا ہے۔ جیندی نسبت ہے، اوندا درجہ وی چکیا لا یار۔ صدیق اکبر جو پاک پیغمبر دا صحابی بݨ ڳئے تے دوست بݨ ڳئے تے رفیق بݨ ڳئے تے حضرت نبی دا پہلا پہلا ساتھی بݨ ڳئے۔ سئیں فرمائے، میں ایکوں صدیق بݨا ݙتے۔ آپ نے فرمایا، اللہ ہر نبی کوں صدیق ݙتے، میکوں وی صدیق ݙتے، لیکن پوری کائنات دے صدیقین جمع کر، میرے ابوبکر صدیق دی برابری کوئی نہیں کردا۔ ایندا درجہ سب کنے اچا ہے، ایندی شان سب کنے اچی ہے، ایندا مرتبہ سب کنے اچا ہے۔ سچ ہے؟ اے نبی دا اوں ویلے دا دوست ہے، جیلے دنیا نبی دی دشمن ہے۔ اوں ویلے نبی دا دوست ہا۔ صحابہ سارے سچے ہن، اہل بیت ساری سچی ہے، لیکن ٻئے سوکھے ویلے دے یار ہن، ابوبکر نبی دے اوکھے ویلے دا یار۔ سمجھ آندی ٻیٹھی ہے؟ اوکھے، اوکھے۔ اللہ قرآن ایہا ڳل تاں فرمائی ہے، اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ او زمانہ یاد کر، جیلے مکے دے کافریں میرے نبی کوں مکے وچوں کڈھ ݙتا، ݙوجھا ݙو دا، پہلا نبی تے ݙوجھا صدیق، اذ ہما فی الغار، اوہے بندے غار وچ ہن۔ اے آیت تہاݙی سݨی ہوئی ہے، پڑھی ہوئی ہے، علماء تہاکوں ݙسیندن، تہاکوں سݨیندن، لیکن اڄ فقیر کنے ذرا ایندا مطلب وی سمجھ چا۔ توجہ کیتی پئے ہو؟ اللہ کیا پیا فرمیندا؟ جیڑھے ویلے لوگ نبی کوں کڈھݨ والے ہن، ابوبکر اوں ویلے نال ونڄݨ والا ہا۔ غور کیتا ای؟ اذ اخرجہ الذین کفروا۔ اے باب افعال ہے۔ اخرج یخرج اخراج۔ مکے دے لوگ قریشی نبی دے دشمن ہن، نبی کوں کڈھݨ والے ہن۔ ابوبکر صدیق اوں ویلے نبی دے کٹھے ونڄݨ والا۔ شان ہے یا نہیں شان؟ اور ݙوجھا مطلب بیان کروں چا؟ کروں چا؟ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ او زمانہ یاد کر، جیلے مکے دے کافریں میرے نبی نوں مکے وچوں کڈھ ݙتا، یعنی جیڑھے ویلے لوگ نبی نوں کڈھݨ والے، جیڑھے کڈھݨ والے ہن، او مکے دے کافر تے مشرک ہن، جیڑھا نبی دے کٹھے ونڄݨ والا ہا، او ابوبکر صدیق پکا مومن ہا۔ اگر اے مطلب نہیں تاں میکوں سمجھاؤ۔ کڈھݨ والے کافر ہن، نال ونڄݨ والا پکا مومن ہے۔ سچ ہے؟ کڈھݨ والے دشمن ہن، نال ونڄݨ والا پکا دوست۔ سچ ہے؟ الواؤ یار، چھکے نہیں ٻولیندے، دوناں نہیں ٻولیندے۔ ٻئے سوکھے ویلے دے یار ہن، ابوبکر نبی دے اوکھے ویلے دا یار ہے۔ اور میرا پیارا، صرف دوستی نہیں وی لائی، صرف صدیق نے سوہݨے نال دوستی نہیں لائی، بلکہ پوری پوری غلامی کیتی ہے۔ جیلے دنیا نبی کوں ݙیہدی نائی، منیندی نائی، سلام کریندی نائی، اے منیندا ہا، دوستی لیندا ہا، تعلق نبھیندا ہا اور ساری دولت پیغمبر تے لٹیندا ہا۔ کمال ہے یار، کمال ہے۔ ہجرت آلی رات جو سائیں آئے ہن، دراہم دینار دی بھری ہوئی تھیلی چائی آئے۔ آپ نے فرمایا، ابوبکر، اے کیا؟ آہدے، یا رسول اللہ، میرے گھر ایہو مال ہا، سارا جناب دے ناں تے قربان۔ بیٹی دی ذمہ داری لائی ہے، فلانی غار ویندے پئے ہیں، روزانہ روٹی پکا کے اتھائیں پہنچاویں۔ سواریاں مہیا کیتے نس، ݙو ݙاچاں بارگاہ نبوت وچ پیش کیتے نس، یا رسول اللہ، سواری فرماؤ۔ عامر بن فہیرہ ابوبکر دا غلام ہا، او ٻکریاں چریندا ہا۔ میرے پیر حضرت ابوبکر صدیق نے جناب عامر دی ذمہ داری لائی ہے۔ عامر ٻکریاں چرا کے جیلے شام دا سورج غروب تھی ونڄے، غار دے دہانے تے ٻکریاں لے آویں۔ آہدے، آقا کیا وجہ؟ آپ نے فرمائے، میرا دل چاہندے میں رات کوں اپݨے محبوب مرشد کوں ٻکریں دا ݙودھ پلیساں۔ میرے خیال اے حال تک کہیں نہیں سݨایا۔ ہجرت کرے، ہجرت آلی رات غار وچوں ٻاہر کڈھ کے سوہݨے کوں مدینہ منورہ ونڄ پہنچائس۔ سائیں جیلے مسجد نبوی بݨاوݨ لڳن، زمین خرید کرݨ والا ابوبکر صدیق ہے۔ نبی سائیں جیلے رشتہ منگے، جیلے رشتہ منگے، اے کہ یا رسول اللہ، میری بیٹی حاضر ہے۔ ہݨ اگر میں کوئی علم دی گہری ڳل کراں تاں وت پریشان تھیسیں، سمجھیسیں نا۔ سمجھے سے نا؟ جیڑھے ویلے ابوبکر صدیق نے نبی دی دعوت سݨ کے، سوہݨے دا اعلان سݨ کے سوہݨے دا کلمہ پڑھیے۔ اوئے مارکا، سائیں دے اپݨے گھر دے بندے کلمہ نہ پڑھدے۔ اللہ۔ اللہ۔ سائیں دے اپݨے گھر دے بندے نہ منیندے۔ لوک ایویں ابوبکر تے طعن ودے کریندن۔ انہیں شودے کوں صدیق دی عظمت سمجھ نہیں آئی۔ اللہ دا بندہ، ابوبکر اوں ویلے منیے جیلے سائیں کوں اپݨے گھر دے بندے نہیں منیے۔ نبی دے تے 12 چاچے ہن، 12۔ کتنے؟ الیندا نہیں میں۔ اٹھ چاچے پہلے دنیا توں ٹر ڳئے۔ سائیں نبوت دا اعلان بعد ہی فرمائے۔ جیڑھے باقی بچن، سائیں نبوت دا اظہار کیتے، جیڑھے اظہار فرمائے، انہیں چوں صرف ݙو چاچے کلمہ پڑھیے، ٻنہیں نہیں پڑھیا۔ جی ہاں۔ اور حضرت عباس، حضرت حمزہ، انہیں کلمہ، حضرت عباس، اے نبی سائیں دا چاچا ہے، سائیں دعوت جو پیش کیتی ہے، پہلے پہلے کلمہ نہیں سی پڑھیا، ٻہوں پچھے ونڄ پڑھیا سی۔ سݨدا ٻیٹھا ہیں؟ کوئی نہ۔ سائیں نبوت دا اعلان فرمائے، اے حضرت عباس قریشی ہے، حضرت عباس ہاشمی ہے، حضرت عباس مطلبی ہے، حضرت عباس نبی دے ݙاݙے دا پتر ہے، حضرت نبی دے بابے دا بھرا ہے، اور ٻی تیکوں ݙساں سائیں دا ہم عمر ہے، 1 سال دا فرق ہے۔ 1 سال عباس وݙا ہے، 1 سال سائیں چھوٹے ہیں، اکٹھے کھیݙدے رہے ہیں۔ سال 2 سال دا تاں فرق نہیں ہوندا۔ کھیݙدا کٹھے رہے، بچپن کٹھے، لڑکپن کٹھے، جوانی کٹھے، شباب کٹھے۔ سوہݨے نبی کوں ݙیہدا رہے، نبی دی صداقت، سوہݨے نبی دی لیاقت، سوہݨے نبی دی امانت، سوہݨے نبی دی دیانت، سوہݨے نبی دی شرافت، سوہݨے نبی دی کرامت، ہر شے ݙیہدا رہے۔ لیکن سائیں جیلے نبوت دا اعلان کیتے، کلمہ نہیں پڑھیا۔ 13 سال مکہ مکرمہ آپ رہن، ایں کلمہ نہیں پڑھیا۔ آپ مدینے لڳے ڳئے، ایں کلمہ نہیں پڑھیا۔ ابو جہل 1000 دا لشکر گھن کے پیغمبر دے مقابلے چ نکلے۔ پیغمبر اپݨی چھوٹی جئی جماعت کوں گھن آئے، 313۔ بدر دے مقام تے ٹاکرا تھئے، اللہ نبی کوں فتح ݙے ݙتی ہے۔ قریشی مارے ڳئے، جیڑھے بچن قیدی بݨ ڳئے، باقی سارے واپس مکے بھڄ ڳئے۔ 70 بندہ قریشاں دا ماریا ڳئے، 70 بندہ قیدی بݨ ڳئے۔ صحابہ نال مشورہ تھئے، سائیں فرمائے، انہیں کوں آکھو جیڑھے قیدی بݨ ڳئے، فدیہ ݙیون، میں چھڑینداں۔ سݙو، آپ نے فرمایا، ہک ہک بندہ ہے، فدیہ ݙے، میݙا قیدی، میں چھڑینداں۔ بندے آندے پئن، فدیہ ݙیندے پئن، انہیں قیدیاں وچوں نبی دا چاچا عباس ہی آ ڳئے۔ سائیں جو ݙٹھا انہوں، چاچا توں ہی انہیں دے نال آئیں؟ حضرت عباس ہک دفعہ تے میں سہم ڳئے۔ آہدے بھتریجا تیں نویں دین دا اعلان کر ݙتے، پچھے ساکوں ابو جہل گھن آئے، بہرحال اساں آ ڳئے ہیں۔ سائیں فرمایا، اچھا چاچا، ہݨ اے بحث the time نہیں، اڄ تاں میری نبوت دا سورج چمکدا پئے، اڄ تاں اللہ میکوں فتح ݙے ݙتی ہے، ہݨ تاں توں میݙا قیدی بݨ ڳئیں، ہݨ زیادہ بحث نہ کر، مہربانی کر چاچا، فدیہ ݙے، تیکوں چھوڑینداں۔ ایں آکھے بھتریجا میݙے کول تاں کجھ کائنی۔ جیڑھی ایں آکھے کجھ کائنی، نبی علیہ السلام فرمائے، چاچا کیجھاں ڳالھیں کریندیں؟ ہݨ میں کرے ساریاں ڳالھیں نہ کھلوا۔ ایں آکھے بھتریجا یقین کر میں خالی ہتھ ہاں، میݙے کول کجھ کائنی۔ حضرت نبی علیہ السلام نے فرمایا، چاچا، جیڑھے ویلے مکے چوں میݙے مقابلے چوں نکلے ہئیں، ابو جہل تیں کرے چندے دا مطالبہ کیتے، تیں ابو جہل کوں دراہم دی بھری ہوئی تھیلی ݙتی ہے، او تھیلی کتھاں ہے؟ اے تاں ہکا بکا تھی ڳئے، اینکوں کیویں پتہ لڳ ڳئے؟ سبحان اللہ۔ اچھا، او تھیلی استعمال کائنی تھئی۔ مارکا جیڑھا مال اتھوں چا آیا ہن نا مقابلے واسطے، او سارا اتھائیں رہ ڳئے۔ آنن فانن لڑائی تھئی ہے، اللہ سوہݨے نبی کوں فتح ݙے ݙتی ہے۔ مارکا مال سٹ کے بھڄن۔ صحابہ سارا مال غنیمت دے طور تے چا کے گھن آئے، او حضرت عباس دی تھیلی وچ پئی ہے۔ حضرت عباس دی نظر پئی، اچھا، تھیلی تہاݙے کول آئی پئی ہے۔ آہدے، اچھا بھتریجا، ہݨ تھیلی تہاݙے کول آ تاں ڳئی ہے، تیکوں پتہ تاں لڳ ڳئے۔ ہݨ ایہا تھیلی میری فدیہ بݨا کے میکوں چھوڑ ݙے۔ آپ نے فرمایا، چاچا، اے تھیلی تیں تاں میکوں نہیں ݙتی، تاں میکوں میرے اللہ ݙتی۔ اے تاں مال غنیمت ہے، اے تاں خوشی نال تاں کہیں ݙتی۔ ٻیا فدیہ ادا کر۔ حضرت عباس نے فرمایا، بھتریجا، میرے کولوں ٻئے پیسے کائنی، کتھوں پیسے گھن آواں جو میں تینوں پیسے ݙیواں؟ سوہݨے پاک نبی سائیں فرمایا، چاچا، میرے سامݨے کیجھاں ڳالھاں کریندیں؟ جیڑھے مکے چوں روانہ تھیوݨ لڳئیں، ہک تھیلی تیں ابو جہل کوں چندے دی ݙتی ہے، ٻی تھیلی کمرے دے اندر تیں اپݨی بیوی کوں ݙتی ہے۔ میں ویندا پیاں، پتہ نہیں میں واپس آواں یا نہ آواں، لڑائی دا بڑا مشکل مسئلہ ہے۔ اے پیسے رکھ چا، ٻالیں ٻچیں دے کم آسن۔ آپ نے فرمایا، چاچا، جیڑھی تھیلی بیوی کوں ݙے آئیں، او تھیلی کتھاں ہے؟ علماء لکھے عباس دے پیریں چوں زمین نکل ڳئی ہے۔ آہدے بھتریجا تیں کوئی ڳالھ ݙسیندا کون ہے؟ آپ نے فرمایا، چاچا، اڄاں وی تیکوں یقین نہیں آیا، میں اللہ دا سچا پیغمبر ہاں، میرا رب میکوں ݙسیندے تے میں تیکوں ݙسیندا۔ اتھائیں عباس دا دل نرم تھئے، سوچݨ لڳ ڳئے، میرا بھتریجا تاں واقعی سچا ہا، لیکن جیڑھا دین گھن آئے، او وی سچا ہے۔ بے شک، بے شک۔ لیکن وقتی کلمہ نہیں سی پڑھیا مارکا، تیرے علم وچ ہووے، بعد وچ ونڄ کے کلمہ پڑھیسی، جیڑھے کلمہ پڑھیسی، صحابی بݨ ڳئے، ساݙے ایمان دا حصہ بݨ ڳئے۔ حضرت عباس مومن کامل ہے، حضرت عباس صحابی ہے، حضرت عباس سوہݨے دا چاچا ہے، حضرت عباس جنتی ہے، اساں اقرار کریندے ہیں۔ لیکن یار، کتھاں برابریاں ملیسیں؟ اے تاں اتھاں آ کے کلمے کھڑا پڑھدے، اپݨا تھی کے، تے ابوبکر صدیق پہلے علی نبی دا کلمہ کھڑا پڑھدے۔ ہماری گلے کجھ سمجھ آئی ہوسی تے صدیق دی عظمت، صدیق دی برابری۔ میرا پیارا، اے وجہ ہے جو پاک پیغمبر نے اپݨے سامݨے ابوبکر کوں مصلے تے کھڑا کر ݙتا، حالانکہ نبی دا چاچا عباس موجود ہا۔ سمجھدے ٻیٹھے ہو؟ نبی دا چاچا عباس موجود ہا، حضرت علی موجود ہا، حضرت علی دا وݙا بھائی موجود ہا، لیکن میرے دوست بزرگو، پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے حکم ݙے ݙتے، مروا أبا بكر فليصل بالناس، ابوبکر کوں آکھو میرے مصلے تے آوے، لوگوں کوں نماز پڑھا ݙیوے۔ حضرت عائشہ ابوبکر دی بیٹی عرض کیتی، یا رسول اللہ، میرا بابا نحیف رقیق القلب ہے، اوکوں حکم نہ ݙیو، کیویں جدائی برداشت کریسی؟ کہیں ٻئے بندے کوں آکھو، عباس کوں آکھو، علی کوں آکھو، عمر کوں آکھو، ابو عبیدہ بن جراح کوں آکھو، او نماز پڑھاوے۔ سئیں فرمائے، میرے سامݨے ایویں ڳالھاں پیاں کریندیاں ہو جیویں یوسف دے سامݨے مصر دیاں عورتاں کریندیاں ہن۔ میکوں خدا فرمائے، ابوبکر کوں کھڑا کر، توں آہدی کہیں ٻئے کوں کھڑا کر۔ میرے دوست بزرگو، اے وجہ ہے جو ابوبکر نبی دا جانشین بݨ ڳئے۔ سچ ہے؟ الیندا نویں، زولا نہیں ٻولیندا۔ پاک پیغمبر کئی مقامات تے اشارے فرما ڳئے ہن۔ ہک عورت پیغمبر کنے مسئلہ پچھݨ آئی ہے، آپ نے فرمایا، کل آویں۔ عرض کریندی، یا رسول اللہ، اگر میں کل آواں، تساں دنیا توں ٹر ونڄو، میکوں مسئلہ کون ݙسیسی؟ حضرت نبی علیہ السلام نے فرمائے، فإن لم تجدینی فأتي أبا بكر، اگر توں آویں میں نہ ہوواں، میری جگہ تے ابوبکر ہوسی، ابوبکر صدیق کنے مسئلہ پچھیں، ابوبکر جیڑھی ڳل کرے، ابوبکر تے اعتماد کریں، ابوبکر دا فیصلہ میں محمد دا فیصلہ ہے۔ سئیں اشارہ پئے فرمیندن، میرا جانشین ابوبکر صدیق ہوسی، میرے مصلے دا وارث ابوبکر صدیق ہوسی، میرے منبر دا وارث ابوبکر صدیق ہوسی، میرا نائب تے میرا خلیفہ ابوبکر صدیق ہوسی۔ ڳل سمجھ آئی ہے؟ میرے پیارے دوست بزرگو، جیویں سوہݨے نبی دا درجہ نبیاں وچوں اچا ہے، ایویں ابوبکر دا درجہ تمام صحابہ وچوں اچا ہے۔ باقی مطمئن رہو، اساں تمام صحابہ دے غلام ہیں، تمام اہل بیت دے غلام ہیں، خاندان نبوت دے غلام ہیں۔ نبی سچا، نبی دے ٻچے سچے، نبی سچا، نبی دی ساری اہل بیت سچی، نبی سچا، نبی دی جماعت سچی، نبی سچا، نبی دی ازواج سچا، نبی سچا، نبی دیاں چار دھیاں سچا، نبی سچا، نبی دے ترے داماد سچے، سوہݨا نبی سچا، نبی دا سنگ ساتھ سارا سچا۔ بے شک، سبحان اللہ۔ اے اڄ کل لوگ فتنے پھیلائی ودن، کوئی آہدن ابوبکر چنڳا نہیں، کوئی آہدن عمر چنڳا نہیں، کوئی آہدن عثمان چنڳا نہیں، کوئی آہدن عائشہ چنڳی نہیں، کوئی آہدن معاویہ چنڳا نہیں۔ استغفر اللہ۔ او اللہ دا بندہ، سنڄاݨ، سنڄاݨ۔ تہاݙے یار چنڳے، میرے یار چنڳے، نبی دے یار چنڳے نہیں؟ استغفر اللہ۔ ساݙیاں گھر والیاں چنڳیاں ہن، نبی دے گھر والیاں چنڳیاں کائے نہیں؟ او خدا، خدا جیڑھے نبی دے جسم تے گندی مکھی نہیں ٻہݨ ݙیندا، او بسترے والی بیوی کیویں ناپاک نے؟ میں آہدا نبی شان والا، نبی دا گھر والا سارا شان۔ سچ ہے؟ عائشہ صدیقہ دی تاں عظمت دے بارے قرآن مجید دی آیتاں نازل تھی ڳئے۔ خدا جیندی صفائی دا گواہ، قرآن جیندی صفائی دا گواہ، سوہݨا مصطفیٰ جیندی صفائی، اوں بی بی the مقام کیا اچا ہوسی، اوندا درجہ کتنا اچا ہوسی۔ نبی علیہ السلام فرمائے، عائشہ میری او گھر والی ہے، میں جیڑھے ویلے ایندے بسترے تے ٻہندا ہم، جبرائیل قرآن اتریندا ہا۔ اندازہ کر ایندی عظمت دا، ایندی شان دا اندازہ۔ سئیں دا ازواج سارا سچا۔ سچ ہے؟ عائشہ وی سچی، حفصہ وی سچی، خدیجہ وی سچی۔ عائشہ صدیق دی دھی ہے، حفصہ عمر دی دھی ہے، اور بی بی ام حبیبہ ابو سفیان دی بیٹی ہے، معاویہ دی بھیݨ ہے۔ معاویہ پاک نبی دا سالا لڳدے۔ تہاݙے سالے چنڳے ہن، ساݙے سالے چنڳے ہن، تے نبی دے سالے چنڳے ہن۔ او سوچیندے پئے ہو؟ اچھا، حضرت معاویہ دیاں کئی نسبتاں ہن، تیکوں پتہ کائنی، میرے سالا ہے۔ گھن ونڄا ہے، میں تحفے لئی وداں۔ چھوٹے چھوٹے میرے رسالے ہن، لیکن انتہائی درجے دے قیمتی ہن۔ اے گھن ونڄا ہے، میں انہاں دا نسبتاں لکھ ݙتن۔ حضرت معاویہ نبی دا سالا وی لڳدے، حضرت معاویہ نبی دا سانڈو وی لڳدے، حضرت معاویہ امام حسین دا سوہرا وی لڳدے۔ رشتے ݙیکھ، رشتے۔ نبی سئیں معاویہ دی بھیݨ نال شادی کیتی۔ امیر معاویہ، معاویہ دی بھانجی نال شادی کیتی۔ معاویہ دی بھانجی دا ناں ہے لیلیٰ، جیندے نال امام حسین شادی فرمائی ہے۔ ایندے جو حضرت حسین دا بیٹا پیدا تھئے، اوندا ناں ہے علی اکبر۔ اوندا ناں سݨی ودے ہوسو۔ اے میرے کیلنڈر گھن ونڄا ہے، بہت قیمتی ہن، گھر وچ لا کھڑا۔ انہیں تے میں رشتے لکھ ݙتن۔ حضرت امام حسین چھ شادیاں فرمائن، انہیں وچوں ہک بی بی the ناں بی بی لیلیٰ ہے۔ لیلیٰ اے بھیݨ ہے میمونہ دی، اور لیلیٰ اے بیٹی ہے میمونہ دی، لیلیٰ بیٹی ہے میمونہ دی، لیلیٰ نواسی ہے ابو سفیان دی، لیلیٰ اے بھانجی ہے امیر معاویہ دی۔ گھر اچ لا کھڑیسو، حضرت حسین والا کیلنڈر ہے، برکت وی تھیسی، رحمت وی تھیسی، انشاءاللہ عقیدہ عمل وی صحیح تھیسی۔ اساں آہدے جتھاں نبی دا رشتہ بݨ ڳئے، جتھاں حسین دا رشتہ بݨ ڳئے، او سارے لوگ چنڳے ہن۔ سچ ہے؟ الواؤ یار۔ باقی خاندان جو کوئی بندہ خراب تھی ڳئے، چھوڑ ݙیو۔ اگر یزید چنڳا نہیں نکلیا، ساݙا تعلق کائی نہیں، ساݙا تعلق پیر حسین نال ہے۔ بے شک۔ سچ ہے؟ ادب کر، ادب کر بھئی، ادب کر۔ تیݙے گھر سالا آوے، سالی آوے، سانڈو، کیویں خوش تھیندے ہو؟ میں سݨدا بندے آہدے پئے، اڄ سئیں ساݙا سالا آیا ودے، اڄ ساݙی سالی آندی پئی ہے، اڄ ساݙا سانڈو، اڄ یار سیواں ہی پکاؤ، اڄ چاول ہی پکاؤ، وچ ککڑ ہی سٹائے۔ کاجی مارکا، سکا بھرا آوے تاں پاݨی تے ٹرکے نہیں۔ ہیں؟ سانڈو آوے تاں ککڑ والے چاول کھوے نہیں۔ تیکوں اتنے پیارے ہن تے نبی کوں سالے پیارے کائے نہیں۔ ٻولیندا نہیں میں یار۔ اللہ تیکوں سمجھ عطا کرے، اللہ تیکوں سوچ عطا کرے، اللہ تیکوں ہدایت عطا کرے۔ مولانا احمد رضا خان صاحب بریلوی اپݨی کتاب وچ لکھے، جیڑھا بندہ حضرت معاویہ تے طعن کریندے، اے جہنم دا کتا ہے۔ ہاں، میرے رسالے چ حوالہ موجود ہے، گھن ونڄ پڑھ۔ اے ایسا شخص ہے جیندے اتے تمام دیوبندی، بریلوی، اہل حدیث متفق ہن کہ معاویہ نبی دا صحابی ہے۔ بے شک۔ میرے دوستو، جیڑھا صحابی بݨ ونڄے، قطعی جنتی ہو۔ بے شک۔ سچ ہے؟ سچ ہے۔ ٻولیندے نہیں وے۔ صحابہ دے اتے اعمال دی بحث نہ کیتی کر، صحابہ دے کردار تے بحث نہ کیتی کر، صحابہ دے افکار تے بحث نہ کیتی کر، صحابہ دے عمل دی بحث نہ کیتی کر۔ ثانوی حیثیت دیاں چیزاں ہن۔ صحابہ دی نسبت ݙیکھ، سوہݨے نبی دے صحابہ ہن، نسبت نال سارے جنتی ہن۔ بے شک۔ سچ ہے؟ سچ ہے۔ ٻولݨ والے ٻولن۔ سچ ہے۔ میں آہدا ادب کر، ادب، سوہݨے نبی دا ادب کر۔ سوہݨے نبی دی جماعت دا ادب کر۔ سوہݨے نبی دی حدیث دا ادب کر۔ سوہݨے نبی دے مدینے دا ادب کر۔ سوہݨے نبی دی سنت دا ادب کر۔ سوہݨے نبی دی اہل بیت دا ادب کر۔ میرے اکابر کتابیں وچ لکھے کہ نبی سئیں کوں سبزی ترکاری وچوں کدو زیادہ پسند آ، کدو۔ سݨے وے؟ سئیں کدو بڑے شوق نال کدو دے ݙکرے تلاش کر کر کے کھاندے ہن، پسند فرمیندے ہن۔ میرے اکابر نے تحریر کیتے، حضرت نبی سئیں کوں کدو مبارک زیادہ پسند آ۔ جیڑھا بندہ کدو نہیں کھاندا نہ کھاوے، لیکن کدو دے عیب بیان نہ کرے۔ جیڑھا بندہ کدو کوں خراب آہدے، انہاں تے خطرہ بے ایمان تھی ڳئے۔ ایں نبی دی پیاری ترکاری کوں خراب آکھیا کیوں ہے؟ اوئے اللہ۔ خیال کریں، خیال کریں، نبی دی نسبت نال بے ادبی نہیں کرݨی۔ نہیں کرݨی۔ سمجھ آئی ہے؟ کہ میں اپݨے ملک وچ کئی لوگیں پچھے نبی سئیں دے والدین دا مسئلہ، میں چھوٹا جیہا رسالہ لکھے، سارے گھن ونڄائے، ایں موضوع تے تہاکوں رسالہ نہ ملسی۔ سئیں دے والدین دے بارے اکثر لوگ میں کنے پچھدے رہے۔ میں آکھیا یار، نبی سئیں دے والدین ہن، قابل احترام ہن، سوہݨا نبی ہی سارے دی سفارش کرے، اللہ قبول کرے، سئیں اپݨے والدین دی سفارش نہ فرمیسن؟ اللہ، اللہ، اللہ۔ کیجھی ڳالھ؟ نبی شان والا ہے، نبی دی اماں ہی شان والی ہے، نبی دا بابا ہی شان والا ہے۔ بے شک۔ سچ ہے؟ سچ ہے۔ اے میں رسالے چ حوالہ نقل کر ݙتے۔ بہت بڑے عالم، مفسر، دیوبند دے محدث دا مولانا محمد ادریس صاحب کاندھلوی رحمۃ اللہ علیہ اپݨی کتاب وچ حدیث دے حوالے نال نقل کر ݙتے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے فرمایا، میں پیغمبر کنے دریافت کیتے، سوہݨے پاک نبی نے فرمایا، میں اپݨے والدین دے بارے فکر مند رہندا ہامی، او دنیا توں پہلے چلے ڳئے، میں نبوت دا اعلان بعد دے اندر کیتا، اللہ پاک نے کمال مہربانی کیتی۔ توجہ، اللہ نے میرے بابے کوں دوبارہ زندہ کیتے، میری اماں کوں دوبارہ زندہ کیتے، میرے بابے میرا کلمہ پڑھے، میری اماں میری کلمہ پڑھے، دنیا توں روانہ تھی ڳئے۔ میرے بزرگیں لکھے، نبی دا بابا وی جنتی ہے، نبی دی اماں وی جنتی ہے۔ واہ، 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 کیا کیا بات ہے۔ یار، ساݙے بزرگیں ساکوں ادب سکھائے۔ ادب سکھائے۔ اساں بے ادب کوئی نہیں سے۔ ہر شے دا احترام کریندے ہیں، نبییں دا، صحابہ دا، اہل بیت دا، اولیاء دا، اللہ والے دا، بزرگیں دا، قرآن دا، حدیث دا، سنت دا، سوہݨے محبوب دی ہر ادا دا۔ حق ہے، بے شک۔ جیڑھے بندے ݙاڑھی کالی وی رکھی پئے، توبہ کرو۔ اللہ۔ توبہ کرو اور دل وچ رکھو کہ اساں غلطی تے ہیں، اساں گناہگار ہیں، لیکن ݙاڑھی دی توہین نہ کرائے۔ اللہ، اللہ۔ ݙاڑھی دے خلاف ڳل بات نہ کرائے، نبی دی شفاعت کنے محروم تھی ویسو۔ میری ڳل یاد رکھو۔ اللہ۔ توبہ کرو، توبہ کرو، توبہ کرو۔ سئیں دی دائمی سنت ہے، سوہݨے دی پیاری چیز ہے ݙاڑھی مبارک۔ کیسا دائمی عمل ہے؟ اوئے ݙاڑھی کوں کوئی ہٹا سڳدے؟ نہیں ہٹا سڳدا۔ ہلیندے نہیں وے۔ اے بندہ مر ویندے نا، بندہ جیڑھے مر ویندے، دھویندن، دھویندن، جیب خالی کر گھندن۔ کہ لکھ روپیہ نال نہیں چھوڑیندن۔ ودائی گھڑی پاتی ودا ہووے، لہا گھندن۔ موبائل چائی ودا ہووے، کڈھ گھندن۔ پیسے ہوون، جیب خالی، بلکہ کپڑے لہا گھندن، پٹکا لہا گھندن، مندری لہا گھندن، ٹوپی لہا گھندن، شلوار لہا گھندن، ݙیٹھا لہا گھندن، اے بنیان لہا گھندن، واسکٹ لہا گھندن، کوٹ لہا گھندن، جراباں لہا گھندن۔ تساں کݙیں کہیں سݨیے کہ مرݨ والے بندے دی کہیں ݙاڑھی ہٹا گھدی ہووے؟ کیا بات ہے بابا۔ اور اللہ دا بندہ، ݙاڑھی نال ونڄݨی ہے اور ݙاڑھی نال سوہݨے دی شفاعت نصیب تھیوݨی۔ سچ ہے؟ میں کتاب وچ پڑھے، کسریٰ دے قاصد آئے ہن نبی سئیں دے نال، برے ارادے نال، ݙاڑھیاں منوائی ودے ہن، مچھاں ودھائی ودے ہن۔ سئیں میں ݙٹھے، سئیں چہرہ پھیر گھدے۔ او بدبختو، کیا گندی شکل بݨائی ودے ہو؟ انہیں کہ ساݙے رب کسریٰ the order ہے۔ نبی سئیں فرمائے، ولکن امرنی ربی، لیکن میݙے سچے رب the order ہے، میں محمد مچھاں مناواں، ݙاڑھی ودھا ݙیواں۔ اے نبی the order نہیں، بھئی خدا the order ہے۔ میرا پیارا، ݙاڑھی دی بے ادبی نہ کیتی کر، ݙاڑھی تے مخول نہ کیتے کر، ݙاڑھی تے ٹھٹھے نہ کیتے کر، ایمان سڑ ویسا۔ توبہ کر، توبہ کر، توبہ کر، استغفار کر۔ ہر بندہ مرݨ کنے پہلے ݙاڑھی رکھے۔ رکھیسو؟ الیندے نہیں وے۔ مرد دی ݙاڑھی دے وال، مائی بی بی دے سر دے وال شریعت اچ ہکا حیثیت رکھدن۔ اللہ۔ عورت سر تے استرا نہیں پھروا سڳدی، مرد ݙاڑھی تے استرا نہیں پھروا سڳدا، لیکن ماشاءاللہ عورتاں تاں ساݙیاں غیرت مند ہن، وال رکھوائی پن، اللہ مردیں کوں غیرت ݙیوے۔ اچی آمین ݙیوے آلا۔ قطرہ قطرہ کتر ویندا تاں وجہ اڄ کل تریمتیں۔ ہاں۔ میری ہک لاجواب کتاب ہے، بڑی لاجواب۔ اے ہر گھر دی ضرورت ہے۔ ضرور گھن ونڄائے، قسمت نال اڄ ملاقات ہے، پتہ نہیں ملاقات تھیوے نہ تھیوے، زندگی وفا کرے نہ کرے۔ ایندے وچ میں والیں دا مسئلہ لکھے، چہرے دا مسئلہ لکھے، ݙاڑھی دا مسئلہ، والیں دا مسئلہ، ٹوپی دا مسئلہ، پٹکے دا مسئلہ، مچھیں دا مسئلہ، ݙندیں دا مسئلہ، صفائی دا مسئلہ، مسواک دا مسئلہ، ڈنٹونک دا مسئلہ، برش دا مسئلہ، ٻڈھڑی دے مساڳ دا مسئلہ۔ واہ، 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 واہ۔ اکھیں دا مسئلہ، سرمے دا مسئلہ، کجل دا مسئلہ، عورت دے برقعے دا مسئلہ، عورت دی دلہن دا مسئلہ، پاؤڈر دا مسئلہ، سرخی دا مسئلہ۔ تھوݙے تے جیڑھی لیندن۔ کیا بات ہے۔ کیا سݙیندے ہو؟ سرخی۔ اڄ کل انگریزی نال اوندا مسئلہ، جیڑھا نوں ودھائی وجنے۔ نہ، اے نوں جو ودھائی پئے ہن، تیکوں نظردا نہیں؟ اللہ۔ توں جو دھی بھیݨ نوں کوں نہ ہٹکیندا، جیڑھی نوں ودھائی ٻیٹھی ہے، ناراض نہ تھی، کپڑے کیویں دھوسی؟ اے ٻڈھڑے، تساں تکڑے تھیوو۔ جیندے اے جیڑھے نوں ہن، اے کپڑے دھو سڳدی ہے؟ نہ، نہ۔ الوایا۔ ٻہاری کیویں ݙیسی؟ پوچا کیویں ملیسی؟ روٹی کیویں پکیسی؟ اٹا کیویں ملیسی؟ الیندے نہیں وے۔ اے نوں ودھائی توں ودی ہے، میکوں کم نہ کرݨا پووے۔ توں آہدیں شودی پڑھدی پئی، کالج ویندی پئی، موبائل نال گھنا ݙتے وے، رہی سہی کسر کوں برباد کر ݙتی ہے۔ موبائل خاندان دے خاندان برباد کیتی ویندے۔ او اللہ دا بندہ، غیرت سکھ۔ انہیں دے نوں کٹوا، نوں کٹواوݨن ودھائی پئے، وال ودھاوݨن کٹائی پئے۔ کہیں کوں ونڄ آکھوں یار، ساری جیڑھی اے پٹی ہے، ساری سرائیکی علاقے دی، ایہاں وجہ شئیں ترائے ہن۔ تے بزرگ ٻیٹھن پچھو، وجہ شئیں کتنے ہن؟ بھگوان، ساݙے علاقے دیاں خاص چیزاں ترائے ہن۔ توں تاں آکھیں ٻڈھڑے میݙے کول ٻہندن۔ خاص شے کتنیاں؟ مردیں دا پٹکا، چہرے تے ݙاڑھی ہے، تے مائی بی بی the برقع۔ سبحان اللہ۔ ایمان نال ݙسو، اڄ کنے 50 سال پہلے ساݙے علاقے کوئی زنانی بغیر پردے دے پھردی ہئی؟ کائنا۔ ہݨ بازار ونڄ، ساریاں عورتاں، ݙو چار مرد، او ٹوپی والا برقع۔ کیا بات ہے، کتنا پردہ ہا، کتنی شرم و حیا ہئی۔ خدا دی قسم ہے، بزرگ ݙاݙا ابا گھر جیلے ٻیٹھا رہوے ہا، سامݨے کوئی الیندا نہ، کوئی روٹی نہ کھاندا۔ ایویں ہا؟ ٻڈھڑیاں کنے پچھ۔ ابا اٹھی ونڄے، پچھے روٹی کھا۔ اللہ۔ ہݨ تاں حد بے حیائی دی یار۔ غیرت مک ڳئی ہے، حیا مک ڳئی، شرم مک ڳئی ہے۔ استغفر اللہ۔ میرے پیارے دوست بزرگو، اللہ سئیں جو فرمائے پردہ کرو، اللہ ساݙی عزت دا محافظ ہے۔ بے شک۔ سچ ہے؟ سچ ہے۔ جتھاں بے حیائی آئی ہے، اے موبائل دی وجہ توں آئی ہے یا بے پردگی دی وجہ توں آئی ہے۔ خدا دا واسطہ ای وے، گھر وچ پردہ کراؤ۔ اللہ دا واسطہ ای وے، موبائل بند کرو، ضرورت دے ماتحت استعمال کرو۔ ایندا فائدہ تھوڑا ہے، ایندا نقصان زیادہ ہے۔ نظر رکھو، اے زنانیاں کتھاں ویندیاں پئن، کتھاں ویندیاں پئن، کتھاں ویندیاں پئن، رکھیسو؟ ساہ تھوڑا گھٹیج ڳئے ہو۔ انشاءاللہ۔ اکثر بندے تریمتیں کنے ݙردن نہیں، سچ نہیں آہدے۔ پراݨے زمانے مرد نے اکھ چاوے، بس کافی تھی ڳئی۔ او اللہ دا بندہ، خدا فرمائے، ست آیتاں قرآن مجید دے پردے دے بارے آئے، قرآن مجید۔ سچ ہے؟ سچ ہے۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے میرا پیغمبر، اپݨے گھر والے کوں فرما ݙیو، اے میرا پیغمبر، اپݨے دھیاں کوں فرما ݙیو، اے میرا پیغمبر، مومنیں دے عورتاں کوں فرما ݙیو، جیلے گھر کنے ٻاہر نکلن، پردہ کر کے نکلن، چادر دا گھونگھٹ کر کے نکلن، برقع پا کے نکلن۔ عورت بغیر پردے دے ٻاہر آوے، میں خدا برداشت نہیں کریندا۔ ولا يضربن بأرجلهن، زمین تے پیر وی زور دا نہ مارن، انہیں دی پیراں دی آہٹ تے آواز غیر مرد دے کن وچ ونڄے، میں خدا گوارا نہیں کریندا۔ قرآن پڑھ، اللہ تیکوں میکوں عمل دی توفیق ݙے۔ اچی آمین آکھو۔ ایں حوالے نال کتاب بڑی لاجواب ہے، چہرہ کی اسلامی خط و خال، اے گھن ونڄا ہے، اپݨے ٻالیں کوں پڑھاؤ، متاں انہیں کوں عمل دی توفیق نصیب تھی پووے۔ کم از کم یار، ساݙیاں شکلاں تاں شریعت اور سنت آلیاں ہوون، ہوون کہ نہ ہوون؟ زور نال ٻولو یار۔ بس میں تو ٹائم ذرا ݙتے نے ختم تھی ڳئے، جیڑھے میں مسئلے بیان کرݨے ہن، حالی میں تمہید بیان کیتی، او مسئلے تے رہ ڳئے۔ زندگی رہی کݙہیں ملاقات تھئی تاں وت وقت فقیر حاضر تھیسی، وت انشاءاللہ عرض کریسوں۔ اللہ تہاݙی جان دی، اللہ تہاݙے ایمان دی، اللہ پیارے پاکستان دی حفاظت فرماوے۔ تساں ہی مک ڳئے ہو، تہاݙا سپیکر ہی مک ڳیا۔ ہائے، کیا بات ہے۔ اے کیلنڈر گھن ونڄا ہے، رسالے سارے گھن ونڄا ہے، بے پناہ فائدہ تھیسی۔ درود شریف پڑھو، ہݨ دستار بندی تھیندی پئی ہے۔ اللہ۔ اوئے کتھاں ویندے پئے ہو؟ بیٹھو، بیٹھو۔ دادا، تکلیف آ بابے۔ نہ اٹھائے، بیٹھو۔